سب سے پہلے تمام موالیہ بحید احترام آج کا محل رسول شیعہ میں حضر کرار ہوں رجب دیا خوشیاں بھی دیر ساری مبارک خیر مبارک جی مالک اسماعیل دی عزت نسل کا تیرا رجب دی رات ہے تیرا رجب دی مناسبت نسل کا اس مہینے دیا خوشیاں نسل کا کتنے بھی اس عظیم محفل اس بیٹھے ہوئے شب اس موجود دو جوان میر بزرگ سیدہ دی انتی مالک سب کو بے بہا بے انتہا بے پناہ عزت رزق عطا فرمائے میرے مومنین سیاد حیدر کرار پریشان حال نے اس مہینے بھی عزت نسل کا مالک پریشانیاں دور کر مالک پر خصوص جناب سلمان مقداد کمبر جناب جون جناب ابو ذر کے درجات کی بلندی نہ بانی جسم پی و مرشد بابا جی سید عابد علی خان مالک مزید درجات کو مالک سڑے بزرگ چچا جی کوثر عباس راجا مالک مزید درجات کو دیکھو تسی اپنی اپنی مصروفیات چھڑ کے موسم کی سختی تو بے نیاز ہو کے اس عظیم محفل چاہ کے بیٹھے ہو جی یہ کچھ شرام تھے جسم نہیں دارین میں بطول کی شاہی کا جشن ہے تھوڑا بولنا صحیح رہے جوان ویر مالک جوانی سلامت رکھے میں کہ دارین میں بطول کی شاہی کا جشن ہے دارین میں بابا جی بطول کی شاہی کا جشن ہے اللہ کی بقا کی گواہی کا جشن ہے جوان ویر بول کے تائید کر دیا جی دارین میں بطول کی شاہی کا جشن ہے اللہ کی بقا کی گواہی کا جشن ہے مولا علی کا جشن حقیقت میں دوستو ہر منکر علی کی تباہی کا جشن ہے نیاز تو انہوں کیک لبے دا ٹھیک ہے جی ٹینشن نہیں لینی مگر پہلا کسی نے بھی دو طرح سننے نے ساڈے کو یہ نعرے ساری مان ٹھیک ہے نا خوش ہو کے لگے ٹھیک ہے ہر منکر علی کی تباہی کا جس میں ہے تیرا رجب آج زمانے کو سجا دو ہے تیرا رجب آج زمانے کو سجا دو ہنس ہنس کے منافق کے کلیجے کو جلا دو ہنس ہنس کے منافق کے کلیجے کو ایک سیلنج کر لگا چوتھے مصرے ہنس ہنس کے منافق کے کلیجے کو جلا دو حیدر کو مٹانا تو بہت دور ہے تم لوگ ضرورت ہے تو کعبے سے دراروں کو مٹا دو رات کے چار پچھلے کیونکہ رات ہے تیرا رجب دی بارہ کا دن گزاری پیچھے رات کے تیرا مجھے ٹھیک ہے جی کس مناسبت لے چار پچھلے میں تمہیں سرائکی زبان سے سنا رہا ہوں ٹھیک ہے جی سرائکی زبان اوکھی بھی ہے میں مگر تیرے کس نے چار میں پڑھن لگا وہ شوق ہی لفظ استعمال ٹھیک ہے جی وہ اگر خوشیاں پا کے جات منائیے جات آن رہے جاتی پانا پنجابی یعنی جاتی پانا خوشیاں پا کے جات منائیے تیرا رجب دی رات منائیے علی والے بیٹھے علی کہن والے زندہ باد ایتھے میں نتیجہ چوتھا مشرا رکھ چھا خوشیاں پا کے جات منائیے تیرا رجب دی رات منائیے جڑے ویر میرے باہر بیٹھے ہو کھڑے ہو خوشیاں پا کے جات منائیے تیرا رجب دی رات منائیے وہ دن جگ پندرہ شبان منے سی کعبے ارشب رات منائیے بھائی نے تھوڑا تعارف کرایا ہے تو ویکھو گل ہے کہ ایک کائنات دے ہاتھی ایسے نہیں
ਕਿ ਸਰਕਾਰੀ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਬਾਦਸ਼ਾਹ ਫਰਮਾਇਆ ਕਿ ਮੇਰੇ ਬਾਅਦ ਇਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਤਮਸ਼ਕ ਰੱਖੋ, ਜੁੜੇ ਰਹੋ ਤੇ ਤੁਸੀਂ ਨਿਜਾਤ ਪਾ ਜਾਓ। ਅਸੀਂ ਸਾਰੇ ਜੀ ਮੌਲਾ ਅਮੀਰ ਅਲੈਹ ਸਲਾਮ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਮੰਤਾ ਦਾ ਤੁਹਾਨੂੰ ਇਸ ਮਹਿਫਲ ਵਿੱਚ ਆਉਣ ਵਾਸਤੇ ਅਸੀਂ ਵੈਲਕਮ ਆ ਲਈ, ਠੀਕ ਹੈ ਜੀ। ਤੋ ਬਹੁਤ ਪਿਆਰੇ ਭਾਈ ਤੁਸੀਂ ਫਰਮਾ ਦੇ, ਇੱਕ ਸ਼ਾਇਰ ਨੇ ਸ਼ੋਹਪੁਰੇ ਦੇ, ਠੀਕ ਹੈ, ਉਹਦਾ ਚਾਰ ਮਿਸਰੇ ਲਿਖੇ ਤੇ ਬੜੇ ਕਮਾਲ ਲਿਖੇ। ਵਲਨ ਕਿਸ ਕੀ ਹਿਜਰ ਕਾ ਦਾਗ ਸਜਾ ਕੇ ਪਹਿਲੂ ਮੇ, ਕਿਸ ਕੇ ਹਿਜਰ ਕਾ ਦਾਗ ਸਜਾ ਕੇ, ਨਤੀਜਾ ਚੌਥੇ ਮਿਸਰੇ ਚ, ਕਿਸ ਕੇ ਹਿਜਰ ਕਾ ਦਾਗ ਸਜਾ ਕੇ ਪਹਿਲੂ ਮੇ, ਛੁਪ ਛੁਪ ਪਰਦੇ ਮੇ ਜੋ ਕਮ ਕਮ ਰੋਤਾ ਹੈ, ਵਾ ਦਿਨ ਸਿਰਫ ਅਬੂ ਤਾਲਿਬ ਇਸ ਬੇਦ ਸੇ ਵਾਕਿਫ ਥੇ, ਕਾਬਾ ਕਿਸ ਕੀ ਯਾਦ ਮੇ ਜ਼ਮਜ਼ਮ ਰੋਤਾ ਹੈ। ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਭਾਈ, ਜੇ ਸਮਝੋ ਤਾਂ ਮੈਂ ਸਲਾਮ ਕਰ ਰਿਹਾ, ਕਾਬਾ ਕਿਸ ਕੀ ਯਾਦ ਮੇ ਜ਼ਮਜ਼ਮ। ਕਸੀਦਾ ਪੜ੍ਹੀਏ ਜੀ, ਅਭੀ ਤਿਆਰ ਹੈ। 13 ਰਜਬ ਉਲ ਰਜਬ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਬਾਂ ਕੰਮਾ ਜਨਾਬ ਫਾਤਿਮਾ ਬਿੰਤੀ ਅਸਦ ਸਲਾਮੁਲਲਾਹ ਅਲੈਹਾ, ਬੀਬੀ ਆਪਣੇ ਘਰ ਚੋਂ ਨਿਕਲੇ ਤੇ ਕਾਬੇ ਵਾਲੇ ਪਾਸੇ ਲਓ, ਜ਼ਾਕਰ ਦਾ ਕੰਮ ਹੈ ਮੰਜ਼ਰ ਕਸ਼ੀ ਕਰਨਾ, ਠੀਕ ਹੈ ਜੀ। ਮੰਜ਼ਰ ਦੇ ਵਿੱਚ ਰੱਖਿਆ ਜੇ ਜਵਾਨ ਵੀ ਮਾਲਿਕ ਜਵਾਨੀਆਂ ਸਲਾਮਤ ਰੱਖੇ, ਬਜ਼ੁਰਗਾਂ ਨੂੰ ਮਾਲਿਕ ਸਾਇਆ ਸਲਾਮਤ ਰੱਖਿਆ, ਇਹਦੀ ਰਾਹ ਦੱਸ, ਠੀਕ ਹੈ ਜੀ। ਜਨਾਬ ਫਾਤਿਮਾ ਬਿੰਤੀ ਅਸਦ ਸਲਾਮੁਲਲਾਹ ਅਲੈਹਾ ਆਪਣੀ ਦਹਿਲੀਜ਼ ਚੋਂ ਪਹਿਲਾ ਕਦਮ ਬਾਹਰ ਰੱਖਿਆ, ਬੀਬੀ ਕਾਬੇ ਵਾਲੇ ਪਾਸ ਇਧਰੋਂ ਬੀਬੀ ਟੁਰੇ, ਇਧਰੋਂ ਮਾਲਿਕ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ। ਮਾਲਿਕ ਨੇ ਜਨਾਬ ਜਬਰੀਲ ਨਾਲ ਜਿਹੜੀ ਗੱਲ ਕੀਤੀ ਉਹ ਕਸੀਰਾ ਪੜ੍ਹ, ਠੀਕ ਹੈ। ਮਾਲਿਕ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ, ਹੈ ਖੁਸ਼ੀ ਕਾ ਵਕਤ, ਹੈ ਖੁਸ਼ੀ ਕਾ ਵਕਤ, ਤੁਮ ਵੀ ਮੁਸਕੁਰਾਤੇ ਜਾਓ, ਹੈ ਖੁਸ਼ੀ ਕਾ ਮੁਸਕੁਰਾਤੇ ਜਾਓ। ਅੱਛਾ, ਜਾ ਰਹੇ ਹੋ ਤੋ ਮੇਰਾ ਅਰਸ਼ ਸਜਾਤੇ ਜਾਓ। 13 ਰਜਬ ਦੀ ਸੁਬਹ ਮਾਲਿਕ ਜਿਹੜੀ ਗੱਲ ਕੀਤੀ, ਜਾ ਰਹੇ ਹੋ ਤੋ ਛੋਟੇ ਮੇਰਾ ਸਜਾਤੇ ਜਾਓ, ਜਾ ਰਹੇ ਹੋ ਤੋ ਮੇਰਾ ਸਜਾਤੇ ਜਾਓ। ਹਰਮ ਕੀ ਸਿਮਤ ਕਦਮ, ਮਾਦਰੇ ਖੈਬਰ ਕਬਰਾ, ਰਾਸਤੇ ਥੋੜੀ ਠੀਕ ਕੀਤਾ
میں بتا دے راستے میں جو لوجیشن ہے جوان پیر سے دبا خالی جوانی سلامت رکھے راستے میں جو رکاوٹ ہے ہٹاتے جاؤ مالک دیوالے کہا خدا نے کہ ایک نبی نے میرا یہ گھر تھا بنایا کہا خدا نے کہ ایک نبی نے میرا یہ گھر تھا بنایا تمہیں بتاؤں کہ میرے گھر پہ بتوں نے قبضہ جمایا میں گھر اپنا واپس ابھی لے رہا ہوں میں گھر اپنا واپس ابھی لے رہا ہوں میں گھر اپنا واپس ابھی لے رہا ہوں میں حیدر کی ماں کو یہ گھر دے رہا ہوں ہاتھ جمع کے سارے علی کہہ لو زندہ باد آباد رہو جی میں حیدر کی ماں کو یہ گھر دے رکھا ہوں میں حیدر کی ماں کو یہ گھر دے رکھا ہوں تئی میں پیادا دیکھے گا سارا جہاں دیکھے گا دیکھے گا کعبے میں کون آ گیا کون آ گیا کون آ گیا جب کعبہ میں آیا علی کا بدن جب ہی کعبہ میں آیا تو کعبے کو قبلہ کے قابل بنایا نبی نے علی کو ادھر سے اٹھایا زمانے کو اللہ کا چہرہ دکھایا دکھانا قصیدہ میں سنان لگا سلوال ایک بار سارے حضرات چہرہ اس دی اکھاں
ਲੋਕਾਂ ਸਵਾਲ ਕੀਤਾ ਮੌਲਾ ਜਿਹੜਾ ਬੱਚਾ ਤੁਹਾਡੇ ਹੱਥਾਂ ਤੇ ਆਇਆ ਹੈ ਇਹ ਬੱਚਾ ਕੌਣ ਨੈ ਨਕੂਸ਼ ਕਿਸ ਤੇ ਕਿਸ ਇੱਜ਼ਤ ਦਾ ਮਾਲਿਕ ਸਰਕਾਰ ਫਰਮਾਇਆ ਤੈ ਮੈਂ ਪਿਆਦਾ ਪੁੱਛਿਆ ਜਾ ਲੋਕਾਂ ਨੇ ਇਹਦਾ ਚਿਹਰਾ ਕਿ ਕਹਿੰਦੇ ਪੁੱਛਿਆ ਰਸਤਾ ਹੈਦਰ ਦਾ ਜਿਹੜਾ ਕਾਫੀ ਇਸਤੇਮਾਲ ਹੋ ਰਿਹਾ ਬੜਾ ਕਮਾਲ ਕਾਫੀ ਹੈ ਮੁਨਫਰਦ ਕਾਫੀ ਹੈ ਆਣਾ ਹੈਦਰ ਦਾ ਰਸਤਾ ਹੈਦਰ ਦਾ ਸ਼ੇਰਾ ਹੈਦਰ ਦਾ ਪਈ ਮੈਂ ਪਿਆ ਦਾ ਮੇਰਾ ਕਿਬਲਾ ਮੇਰਾ ਕਾਬਾ ਹੈ ਮੇਰਾ ਕਿਬਲਾ ਹੈ ਮੇਰਾ ਕਾਬਾ ਹੈ ਸਮਝਾਵਾ ਕਿਵੇਂ ਤੈਨੂੰ ਬਸ ਇਤਨਾ ਦਸ ਮੈਂ ਦੀਵਾਰ ਵੇਖ ਕੇ ਹੈਦਰ ਕਰਾਰ ਵੇਖ ਕੇ ਹਸ ਪਈ ਦੀਵਾਰ ਵੇਖ ਕੇ ਹੈਦਰ ਕਰਾਰ ਵੇਖ ਕੇ ਸਲਾਰ ਵੇਖ ਕੇ ਸਲਾਰ ਵੇਖ ਕੇ ਹਸ ਪਈ ਦੀਵਾਰ ਵੇਖ ਕੇ ਹੈਦਰ ਕਰਾਰ ਵੇਖ ਕੇ ਹਸ ਪਈ ਦੀਵਾਰ ਵੇਖ ਕੇ ਕਰਾਰ ਵੇਖ ਕੇ
ਕਈ ਦੀਵਾਰ ਵੇਖ ਕੇ ਲੋ ਜੀ ਸ਼ੇਰ ਨਾ ਹੋਰ ਪੜਨ ਲੱਗਾ ਅੱਛਾ ਕਰਾਰ ਵੇਖ ਕੇ ਖੁਦਾ ਨੂੰ ਆਪਣੀ ਆਪਣੀ ਪੈ ਗਈ ਖੁਦਾ ਨੂੰ ਆਪਣੀ ਆਪਣੀ ਪੈ ਗਈ ਮੋਰ ਦਾ ਸਵਾਰ ਵੇਖ ਕੇ ਨਸਲਾਂ ਦੀ ਹੈਰ ਹੋਵੇ ਤੈਨੂੰ ਪਿਆਦਾ ਹੱਸ ਪਈ ਦੀਵਾਰ ਵੇਖ ਕੇ ਮੈਂ ਤੇਰੇ ਕਰਾਰ ਵੇਖ ਕੇ ਹੱਸ ਪਈ ਦੀਵਾਰ ਵੇਖ ਕੇ ਹੈ ਤੇਰੇ ਕਰਾਰ ਵੇਖ ਕੇ ਹਾਂ ਹੱਸ ਪਈ ਦੀਵਾਰ ਵੇਖ ਕੇ ਹੈ ਤੇਰੇ ਕਰਾਰ ਵੇਖ ਕੇ ਹਾਂ ਹੱਸ ਪਈ ਦੀਵਾਰ ਵੇਖ ਕੇ ਅਬੂ ਜਹਿਲ ਨੂੰ ਸੁਰਮਾ ਭੁੱਲ ਗਿਆ ਅਬੂ ਜਹਿਲ ਨੂੰ ਸੁਰਮਾ ਭੁੱਲ ਗਿਆ ਅਲੀ ਦੇ ਹੱਥ ਦਾ ਵਾਰ ਨਸਲਾਂ ਦੀ ਖੈਰ ਹੋਵੇ ਅਬੂ ਜਹਿਲ ਨੂੰ ਸੁਰਮਾ ਭੁੱਲ ਗਿਆ ਅਲੀ ਦੇ ਹੱਥ ਦਾ ਨਸਲਾਂ ਦੀ ਖੈਰ ਹੋਵੇ ਮੈਂ ਪਿਆਦਾ ਅਲੀ ਦੇ ਹੱਥ ਦਾ ਵਾਰ ਵੇਖ ਕੇ ਹੈਦਰੇ ਕਰਾਰ ਵੇਖ ਕੇ ਹਾਂ ਹੱਸ ਪਈ ਦੀਵਾਰ ਵੇਖ ਕੇ ਹੈਦਰੇ ਕਰਾਰ ਵੇਖ ਕੇ ਹਾਂ ਹੱਸ ਪਈ ਦੀਵਾਰ ਵੇਖ ਕੇ ਭੁੱਲ ਗਈ ਅਲੀ ਨੂੰ ਬਾਰ ਬਾਰ ਵੇਖ ਕੇ ਨਬੀਆਂ ਦੀ ਮਿਹਨਤ ਕਦੀ ਰੰਗ ਨਾ ਲਾਂਦੀ ਮੇਰੇ ਪੇਸ਼ਵਾ ਦਾ ਜੇ ਕਹੇ ਨਤਾਰਾ ਨਾ ਹੁੰਦਾ ਤੇਰਾ ਰਜਬੁਲ ਮੁਰਜਾਬ ਤ੍ਰਿਆ ਮੁਲਫੀਰ ਬਰੋ ਜੁਮਾ ਮਾਲਿਕ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਇਹ ਹਰਜਾ ਨਮਾਜ਼ਾ ਰੋਜ਼ੇ ਜ਼ਕਾਤਾਂ ਨਾ ਹੁੰਦੀਆਂ ਮੇਰੀ ਅਜ਼ਮਤਾਂ ਦੀਆਂ ਹਰਤਾਂ ਇਹ ਬਾਤਾਂ ਨਾ ਹੁੰਦੀਆਂ ਕਰਨਾ ਗਵਾਰਾ ਆਬਾਦ ਰਹੋ ਜੀ ਤੇ
کعبے نو سجدہ کرنا گوارا نا، کعبے نو سجدہ کرنا گوارا نہ ہوندا. مولا امیر علیہ السلام بادشاہ دی عظمت دا ایک ہور شعر پڑھن لگا، کعبے نو سجدہ کرنا گوارا نہ ہوندا. تے میں پیادا اے بنرا خدا دا بنری محمد تے گردی تے منہ بنے نہ دایا کے اے آیت نہ کرے دی. نسلانی خیر ہوے زندہ و سلامت رہو. تے میں پیادا اے بنرا خدا دا بنری محمد دے گردی تے مو بندے ناندا آکے اے آیت نہ کر دی. اے ملا کوئی چنے نوا چاڑ لیندے علی دے بوئے دے جھکیا ستارہ نہ ہو. ہاتھ اچھے مل کے سارے حلالی بولو جی. ہے خطرا نہیں کیونکہ ہے علی مولا. سبحان اللہ. کیونکہ ہے علی مولا، کیونکہ ہے علی مولا. اور بندے ادھر فلاں بندہ مر گیا، اس گل نو ذہن وچ رکھ کے تے میں پیالا شاد ماں تمی مر بھی جاوے کیویں ہو سکدا اے. شاد ماں تمی مر بھی جاوے ہو سکد بچ تلکین دیا دے سنتے وہ سنتا پیا ہے. بچ تلکین دیا دے سنتے وہ سنتا پیا ہے. ماتم کرن والا کوئی، ماتم کرن والا کوئی سب تویا مر کے بھی مرد نہیں کیونکہ مولا. نسل کی خیر ہوے شیر بڑا نائک کمال پڑھن لگا. جناب سلمان پہلی رات قبر وچ فرشتے آئے. سلمان جڑا بندہ بھی پہلی رات قبر وچ ہوندا ہے او سانو ویکھ کے ڈرتا ہے، مگر سلمان تیری پہلی رات قبر وچ لو پہلا مصرع ویکھیا، دوجا مصرع اودے نالوں وی کمال. مگر سلمان تیری پہلی رات قبر وچ جی تو سانو ویکھ کے ڈریا نہیں، تیرے چہرے تے لونا کے ہوش دی لائے وجہ کی ہے. جناب سلمان مسکرا کے پہلی رات قبر وچ فرشتے نے پاس ویکھ کے میری گل سنو. ہن جس فرشتے ویکھے نہیں ہو تواڈے تو ڈر دے، جس فرشتے ویکھے نہیں ہو تیرا تواڈے تو ڈر دے، جس فرشتے ویکھے نہیں ہو تواڈے تو ڈر دے.
میں جتا آیا جبریل تے نوکری کردا بابے اسلام کا عنوان لیے بیٹھی ہیں سر جھکائے ہوئے گویا کے تلاوت کے لیے فاطمہ گود میں قرآن لیے بیٹھی ہیں جن تیرا رجب والا چڑیا نورانی برسات ہو گئی جن تیرا رجب والا چڑیا نورانی برسات ہو گئی جن تیرا رجب والا چڑیا نورانی برسات ہو گئی جن تیرا رجب والا چڑیا نورانی برسات ہو گئی رب خوش ہویا ازلا تو بچھڑے ویرانی ملاقات ہو گئی ملاقات ہو گئی سرکار محمد مصطفی بادشاہ پوری کائنات واسطے رحمت علی بادشاہ پوری کائنات واسطے بولو نعمت سرکار محمد مصطفی بادشاہ رحمت علی بادشاہ نعمت تے میں پیادا جڑا پاک محمد دے ہتھاں تے چن عمران دایا جڑا پاک محمد دے ہتھاں تے چن عمران دایا جڑا پاک محمد دے ہتھاں تے چن عمران دایا تورات زبور انجیل سنائی پڑھ قرآن سنایا تورات زبور انجیل سنائی پڑھ قرآن سنایا ایک دو جگ کیتے نعمت بڑھ آیا آباد رہو جی نسل بھی خیر ہوئے ایک اور میں شیر پڑھنا ہویا ثابت کے دوہاں دے قبضے چ پوری کائنات سرکار ویر علی نو چایا گھر آئے پینگے بھی لٹایا تے میں پیادا سردار نبی نے ویر علی نو پینگے وچ لٹایا سردار نبی نے ویر علی نو پینگے وچ لٹایا سردار نبی نے ویر علی نو پینگے وچ لٹایا ایک جاہل دا سردار اویلے سرما پاونے آیا ایک جاہل دا سردار اویلے سرما پاونے آیا پھر پاک علی نے رج ہاتھ ودایا تے تھپڑ لا کے سمجھایا کوئی بچ سی نہ دشمن نبی دا تیرے تو شروعات بولو لال کلندر سن لے میتھوں ایمان ملنگا دا سن لے میتھوں ایمان ملنگا دا اپنے ترجمانی کر لگا دیوانے
سلمان ملنگا دا تائی میں پیاد آیا سن لے میں تھو ایمان ملنگا دا سن لے میں تھو ایمان ملنگا دا سن لے میں تھو ایمان ملنگا دا لو کوئی بندہ جتنی مرضی کا بندی لائے جن بیٹھ کر علی کا دیوانے ایسا کی کرنا ہے ایمان ملنگا دا ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਆਦਰ ਬਹੁਤ ਬਹੁਤ ਧੰਨਵਾਦ ਨਿਯਮ ਜਿਵੇਂ ਕਿ ਦਵਾਈ ਇਹ ਸਹਿਤ